في هذه المسألة سوف نجد inverse Laplace transform e to the minus pi s over s squared plus 4. وهنا يا أصدقاء لو سألنا ما هو النشاز في هذه المسألة فنقول وجود هذا الاكسبوننشال function الذي سيتطلب منا أن نستخدم ما يسمى inverse of second translation أو second shifting theorem. وهنا نستخدم هذه القاعدة بلا شك حتى نتخلص من هذا الاكسبوننشال فانكشن اللي موجود ضرب multiplied by capital F of S. نضرب برا في unit step or heaviside unit step function of t minus a ثم inverse of capital F of S مع تحويل t إلى t minus a. وهنا بالكلام نقول multiply by this unit step function and change each resulting t or each t to t minus a. الآن يا أصدقاء راح نيجي نحدد a في بداية الأمر، و a هي this number without this sign، يعني بدون هاي الماينس. so خليني أكتب هون إنه a equals pi. so this is the value of a. إذا إيش راح نعمل؟ راح نيجي في البداية نضرب بيونت ستيب فانكشن u of t minus a يعني t minus pi، ثم عندي inverse Laplace transform of 1 over s squared plus 4. وهنا نقول أننا سوف نبدل t ب t minus a يعني t minus pi. الآن يا أصدقاء تركيزنا هو أنه نجد الانفرس لهذا الفانكشن، أن نجد هذا الجزء. What is the inverse of this function 1 over s squared plus 4؟ وإن كان هذا يذكرنا بقاعدة من قواعد inverse Laplace transform، فهو يذكرنا بهذه القاعدة التي تقول أنه inverse of k over s squared plus k squared equals sine of kt. ولو سألنا هنا ما هي k squared؟ k squared هو هذا العدد. This is k squared. So we have here k squared equals 4. Consequently k equals 2. إذا لازم يكون عندي في هذا النوميريتور 2. So I will change this out. I will multiply this one by 2 next step. So نضرب by 2 حتى يصير نفس هذا k و k squared أو k squared و k. Here it will be u of t minus pi, then inverse Laplace of, we have here s squared plus 4, and we will لازم نضرب هون ب 2. بس إذا ضربنا هون ب 2 لازم نيجي هون نكتب 1 over 2. So it's like إنه ضربنا ب 2 قسمنا على 2 كل شيء يبقى كما هو. وهنا سنبدل t ب t minus pi، لا ننسى هذه الخطوة. Then it will be here 1 over 2. Then you have t minus pi, then sine of kt. لاحظ this is k. sine kt يعني sine 2t. وفي هذا الجزء فقط في هذا الجزء سوف نبدل t ب t minus pi. So it will be 1 over 2, then unit step function of t minus pi, then sine of 2t minus pi. الآن يا أصدقاء راح نوزع هاي 2 على هذا البراكت، فراح يصير عندي 1 over 2 then u of t minus pi, then sine of 2t minus 2 pi. هون يا أصدقاء sine of 2t minus 2 pi بإمكاننا نستخدم trigonometric identities
نعمل لها ريديوسنج، نصغرها شوي حسب هذه القاعدة اللي راح اكتبها هون. كلنا نعلم أو جزء منا يعلم أن sin of A plus B equals sin of A cosine of B plus cosine of A sine of B. اوكي، عندنا هون كما ترى sin of 2t minus 2 باي. طبعا هون إذا كانت الإشارة ماينس بتكون هون ماينس. راح نطبق هذه القاعدة، راح يصير عندي sin of 2t then cosine of 2 pi minus cosine of 2t sine of 2 pi. يعني يا أحبتي عندنا أعداد في هذا التعبير، وهذا عدد وهو يساوي 0 بإمكانك تشوفه على الكالكوليتر، وهذا عدد وهو يساوي 1. إذا هذا التيرم يختفي ويبقى عندي فقط sin 2t. في ناس مباشرة حافظين إنه sin of 2t minus 2 pi equals sin of 2t. إذا ما كنت عارف هذا مباشرة بإمكانك استخدام هذه القواعد البسيطة. إذا عندي هون 1 over 2 u of t minus pi sine of 2t. بإمكاننا نكتب هذا في آخر هذا الفانكشن من باب الترتيب، يعني فعليا هيك نستطيع أن نقول هنا أن الحل قد انتهى، لكن بقي مسائل فقط تجميلية لا أكثر ولا أقل. So 1 over 2 sine of 2t then unit step function of t minus pi. وأما هنا ما هو اليونت ستيب فانكشن of t minus pi؟ أذكر الفكرة كل ما أكتبه هنا على هذا الهامش هو للتوضيح، أنت غير معني في الامتحان بكتابة كل هذه الأمور. عندي هون unit step function of t minus pi بنسميه heaviside unit step function. هذا بيساوي 0 أو 1، ويكون 0 إذا كانت t between 0 and pi، وباي مستوحى من هذا العدد، وهنا t greater than or equals pi. بإمكاننا نبدل هذا اليونت ستيب فانكشن ونكتب بهذا الشكل. we have 1 over 2 then sine of 2t then times هذا اليونت ستيب فانكشن. هنا عندي 0 less than t less than pi، ولاحظ دائما هذا وهذا بيكونوا نفس العدد اللي موجود هون، و this one of t greater than or equals pi. الآن بإمكاننا إنه نضرب هذا الكومباكت فانكشن، وأقصد إنه how to multiply this by this. you multiply this by this and this by this، وهذا الجزء سهل جدا من حلنا. بضل عندي 1 over 2 بضل عندي هون ما يلي 0 و 1 over 2 sine of 2t. هذا إذا كانت t greater than or equal 0 less than pi، وهذا إذا كانت t greater than or equals pi. نقول أن المسألة قد انتهت، وأؤكد أنه هناك بعض المراجع تنهي الحل هنا، خلاص بيصل هون وبيوقف. في ناس بيكملوا حتى بس يكتبوا على شكل piecewise function. هذه تجوز وهذه أيضا تجوز، وشكرا لكم.